السلام عليڪم آئون امير حسن سولنگي توهان ڏسي رهيا ملاکڙا ٽي وي ملاکڙا ٽي وي پهلوان راجا جالياڻي ۽ پهلوان. روزي ڳوٺ ڪراچي هاڻ هلون ٿا ملاکڙي ڏي هي ملاکڙي جي تياري ٿي رهي آهي هاڻ هلون ٿا ملاکڙي ڏي. ڳوٺ جو باني ۽ اڳواڻو مرحوم شهيد محترم جناب علي حسن بروهي صاحب ۽ ملاکڙو. روزي ڳوٺ ۾ دستور موجب هر سال هن سال به ٿي رهيو آهي ۽ آخري فائنل آهي. هي ملاکڙو سدا حيات مرحوم شهيد مير حسن عرف مونا بروهي جي ياد ۾ آهي، جنهن ۾ ڪراچي سميت پوري سنڌ جا ملهه پهلوان موجود آهن، جن جي درميان اڄ فائنل مقابلا آهن. ٿوري دير ۾ هتي هن علائقي جا سياسي سماجي اڳواڻ پهچڻ وارا آهن. ڪراچي ملهه ايسوسيئيشن ۽ علائقي جي تعاون سان هي ملاکڙو ٿي رهيو آهي، جنهن کي آرگنائيز ڪن پيا استاد بهرام خاصخيلي، جيڪو ڪراچي ڊويزن ملهه ايسوسيئيشن جو سربراهه آهي ۽ ان سان گڏ آهي پهلوان محمد علي بروهي ۽ ملاکڙي جا ان ورسي ۽ پروگرام. پهلوان معشوق معشوق ۽ پهلوان واه واه معشوق واه اهو آهي پهلوان معشوق رند. پٽ. ادا عبدالحڪيم ڪجھ دبئي مان 20,000 موڪل ملن ۾ ڏاڍو ٿيو آ مون سان ڏاڍو ٻانهي ۾ خوار ٿيو آهيان 20,000 موڪل مهرباني ڪري عيد لڳو پيو آ عبدالحڪيم ڪجھ سار لاء اسان مري ويا آهيون هتي مل وڙهي وڙهي. اپني جيبون پي هاٿ رکين اپني موبائل کا. استاد عمران بروهي پهچي ويو استاد عمران بروهي پهلوان ملا آ ملا آ جمالي. ملا ۽ جمالي هي اسان مل پهلوانن جو پيش امام ملا آهي هي مل پهلوان جا نڪاح پڙهندو آهي. ۽ جيڪي نڪاح پڙهيائين اهي الله خير ڪري هڪڙي به مائي گهر ڪانهي ڪا. پهلوان ملا، ملا ۽ جمالي، ملا ۽ جمالي، ڪلهه کان وٺي ملا ڀلو پيو وڙهي، ڪلهه گلدستي سان مليو، جمالي کي ماري ويو، اڄ جمالي پنهنجو پلاند پيو ڪري، ها جمالي، جمالي سهڻو مل آهي، ملا ملا آهي، جمالي جمالي آ، ملا ۽ اختر جمالي. هل ملا گرم ٿي ويو آ. ملا. ملاکڙو آهي انشاء الله تعالي هر سال هتي ٽي ڏينهن ورسي جا شهيد جي نالي سان ملاکڙو منعقد ڪيو ويندو باقاعدي جيڪي آرگنائيز ڪندا محمد علي بروهي ۽ اسان جو استاد بهرام خاصخيلي ۽ ورسي ۽ پروگرام جا باني علي حسن بروهي صاحب. پهلوان جمالي ۽ پهلوان ملا سخت مقابلو آهي پهلوان آ ملا آ ملا جمالي جمالي جا چاڙا چانڊا ملا بچي پيو ملا بچي پيو پهلوان جمالي جمالي جا چاڙا چانڊا ملا ڦاٿو آ ملا ڦاٿو آ ملا ڇڏايو آ ملا ملا ۽ جمالي جمالي وري ملا کي ڦاسايو آ ملا ڇڏايو ملا ڇڏايو چل ملا واه ملا واه واه ملا واه لڳي تاڙي. زاهد بروهي زاهد بروهي پهلوان زاهد بروهي ۽ پهلوان آدم رند آدم رند زاهد بروهي آدم رند زاهد بروهي. واه واه پهلوان بروهي پهلوان رند بروهي جا جاٺا رند ڇڏائي پيو واه واه آ رند آ بروهي لڳي تاڙي لڳي تاڙي پهلوان رند ۽ بروهي. پهلوان سخت مقابلو آهي واه واه پهلوان نذير باريجي صاحب جي مهرباني پهلوان رند ۽ بروهي زاهد بروهي آ زاهد آ رند سخت مقابلو قابو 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 ڪر قابو ڪر قابو ڪر واه واه پهلوان آ آدم آدم رند ۽ زاهد سخت مقابلو آهي. مقابلو جاري آهي. پهلوان واه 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 بروهي زاهد بروهي واه واه زاهد بروهي واه. पढ़ा रहा है और स्कूल में पढ़ता है। मेरे भाइयों, उसके हौसले के लिए आपको मैं अपील कर रहा हूँ, उसको दिल खोल के इनाम दो, ताकि जैसे स्कूल में पढ़ रहा है इसी तरीके से ये आपको मुकाबला दिखाए बच्चा। बाकी बेहतरीन जायज पहलवान अब छोटा बच्चा है, अल्लाह करे छोटे से बड़ा हो जाएगा पहलवान आइंदे के लिए इंशाअल्लाह। रशीदी खाला जो इनाम आहे 100 रुपया। अब्दुल रज़ाक शीदी اسان وارو ڪونه آ گن مين، هو ڪيڏي ويو سينڌ وارو؟ پهلوان گلدستو پهلوان عبدالرزاق شيدي، حاجي عالم خان ۽ جناب الله بخش بروهي صاحب پهتا آهن. مهرباني ڪري اسٽيج تي اچي بيهن محترم جناب عالم خان بروهي. پهلوان رزاق شيدي ۽ پهلوان گلدستو خاصخيلي. شيدين وٽ جيڪو مل دير ڪندو آهي، شيدي گرم ٿي ويندا آهن. هوشيار شيدي آ گلدستا. هي خانداني مل آهي شيدي. هل شيدي جا وارا شروع ٿي ويا. پهلوان آ رزاق آ گلدستا. 100 روپيا انعام آهي خالا جو. 100 روپيا پهلوان. 100 روپيا اسد الله بروهي جو 200 پهلوان. نه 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 با نه شيدي نه نه با نه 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 شيدي نه نه شيدي نه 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 نه. پهلوان رزاق ۽ پهلوان گلدستو. پهلوان رزاق شيدي ۽ پهلوان گلدستو خاصخيلي. گلدستو خاصخيلي ۽ عبدالرزاق شيدي. فوجي صاحب جو سوال آهي. واه واه گلدستا واه واه گلدستا واه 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 واه. هاڻي ٿي ويا 750. هاڻي ايندو واه واه واه. هاڻي ايندو بهترين جوڙ جنهن جي ڊمانڊ آهي. ايندو پهلوان پهلوان هديه محترم جناب ۽ 500 روپيا استاد بهرام خاصخيلي لاء انعام. لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي محترم جناب خان محمد شورو. قدر ڪيو گلدستي جو، دل کولي انعام ڏيو گلدستي کي. واه گلدستا واه. گلدستو موڪليو آهي، وڏي مهرباني محترم جناب نازڪ بروهي ڏي محمد علي مولا بخش صاحب جو 500 روپيا مون ڏي، 500 روپيا محمد علي بروهي ۽ 500 روپيا استاد بهرام خاصخيلي. مڏيرو مولا بخش بروهي ۽ 100 روپيا ڏنو آهي شاهد بلوچ صاحب مون ڏي انعام. مهرباني محترم جناب شاهد بلوچ. سخت مقابلو آهي پهلوان. چريو سائين ماڻهو کائڻ واري بلا آهي پر ٻيو ڪوڙو اٿئي. چيلنج مقابلو آ. 100 روپيا اسد الله صاحب جو بل آهي. شورو ۽ پهلوان سڪندر بروهي. انعام شروع ٿي ويا. ۽ وڏيرو عبدالعزيز بروهي صاحب جا 200، 300 انعام ٿي ويو. پهلوان بروهي پهلوان شورو. انعام ڏيو گلدستي کي. قدر ڪيو گلدستي جو. واه گلدستا واه. ۽ هن خالا جو انعام آهي 50 روپيا. شورو ۽ پهلوان سڪندر بروهي. پهلوان پهلوان سخت مقابلو آهي. واه واه پهلوان شورو پهلوان بروهي. اصغر بروهي جو 100 روپيا ۽ فوجي صاحب جو 100 روپيا. گهڻا ٿيا پهلوان؟ 450 انعام ٿي ويا آهي. پهلوان بروهي ۽ پهلوان شورو. شورو شورو آ، بروهي بروهي آ. واه واه سخت مقابلو. پهلوان شورو لڳي تاڙي. لڳي تاڙي لڳي تاڙي. شورو ۽ بروهي. مونا بروهي جو 100 روپيا هاڻي ٿي ويا 950. شورو ۽ پهلوان سڪندر بروهي 100 روپيا نازڪ صاحب جو هاڻي ٿي ويو 1050 روپيا. پهلوان مقابلو جاري آهي. قدر ڪيو گلدستي کي انعام ڏيو وا گلدستا وا پهلوان گلدستي جو قدر ڪيو وا شورا شورو ۽ پهلوان شورو ۽ بروهي سڪندر بروهي خان محمد شورو گلدستي جو قدر ڪيو وا شورا آ گلدستا پهلوان گلدستو ۽ بروهي هيڏانهن شورو ۽ بروهي واه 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 پهلوان مقابلو جاري آهي شورو شورو آ بروهي بروهي آهي شوري کي ڦاسايو آ بروهي شورو ڇڏائي پيو مقابلو جاري آ مقابلو سخت آهي. مقابلو جاري آهي ۽ سئو روپيا بل آهي واحد بروهي صاحب جو هاڻي ٿي ويا 1150 سخت مقابلو مقابلو جاري آهي پهلوان چورو ۽ بروهي مل پهرين مقابلو سخت آهي واه واه پهلوان واه شورا واه بروهي لڳي تاڙي لڳي تاڙي سخت مقابلو آهي. آ شورا آ بروهي اڃا پهرين جوڙ جي ملن نه ٿئي آ پهلوان شورو جناب علي حسن صاحب منهنجو آواز ٻڌن پيا ته مهرباني ڪري ملاکڙي ۾ پهچن هن ملاکڙي جا باني جناب علي حسن بروهي صاحب پهلوان سخت مقابلو آهي پهلوان شورو پهلوان سڪندر بروهي مل پهرين مقابلو سخت آهي انعام آهي 1250 روپيا اڃا اها پهرين مل آهي آ شورا آ پهلوان بروهي نه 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 ادا نه نه ابا نه بابا نه نه مل گڏ آهي نه نه شورا سڪندر ڳالهه ٻڌو تان ٻئي ڀلا مل آهيو ٻئي ڀلا آهيو ٻئي ڪنهن ۾ ڪمي ڪانهي ڪا ٻنهي جي لاء تاڙي وڄايو مل برابر آهي. لڳي تاڙي. جو جنهن وٽ کلا هجن پئسا ڏئي وڃي. پهلوان هن 1000 روپئي ۾ تقريبن پهلوان جو حصو هوندو آهي ۽ سڀني کي انعام ڏيندا شوقين ڇو ته کلا ضروري آهن. پهلوان هليا هليا هيڏانهن هليا هيڏانهن. ها ها دل مان کلا ڏي پهلوان آ شورا آ پهلوان سڪندر بروهي ملڪ ٿي هاڻي پاڻي گهڻا ٿي ويا آهن پهلوان بروهي گهمائي پيو شورو بچي پيو وري شورو گهمائي پيو بروهي بچي پيو سخت مقابلو آهي واه واه شورو ۽ پهلوان بروهي آ شورا آ بروهي سخت مقابلو واه واه پهلوان افضل پٺاڻ صاحب جي مهرباني. پهلوان واه واه پهلوان شورو پهلوان. سخت مقابلو آهي شورو ۽ پهلوان سڪندر بروهي مهرباني افضل پٺاڻ صاحب جي جنهون ني اناؤنس پر 200 روپيا انعام ديا محترم جناب افضل پٺاڻ مقابله شورو اور پهلوان سڪندر بروهي کا تمام دلچسپ مقابله سڄي عوام جون نظرون آهن ان مقابلي ۾ تمام دلچسپ مقابلو پهلوان شورو پهلوان سڪندر بروهي. انعام 1250. سخت مقابلو آهي. مقابلو جاري آهي. پهلوان بروهي ۽ پهلوان خان محمد شورو مقابلو جاري آهي. واه واه آ پهلوان شورا آ پهلوان بروهي. واه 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 شورا واه. اهو آهي ٺٽي ضلعي جو ڀلو پهلوان خان محمد شورو. ايندو هاڻي. قدر ڪيو شوري جو، شوري کي انعام ڏيو. منظور ڀٽي، مختيار عالماڻي. پهلوان منظور ڀٽي عالماڻي ڪراچي ڊويزن جو آهي، ڀٽي بدين جو آهي. ڪيڏانهن جي پري وڃي ويٺا آهيو يار سنگت نه ٽوڙيو هيڏانهن اچو اوهان کان سوا مزو ئي نه آهي. بس هاڻي توهان جي هتان تصوير چپجي وئي هاڻي هيٺ لهي اچو. فوٽو نڪري ويا. پهلوان ۽ وڏڙو شير دل صاحب اندر جي مهرباني. پهلوان عالماڻي، پهلوان منظور ڀٽي، واه واه منظور ڀٽي واه. هو آ پهلوان منظور ڀٽي، هي ٽن ملاکڙن ۾ اڄ پهرين مهل چڙهيو آ. سخت مقابلو آهي، مقابلو جاري آهي. واه واه پهلوان سڪندر مزاري ۽ پهلوان عبدالخالق پنجابي. ٻئي ڏاڙهي سان آهن. هڪڙي جا وار اڇا آهن، ٻئي جا وار ڪارا آهن. هڪڙو سليٽي سلوار سان آهي، ٻيو گلابي سلوار سان. پهلوان مزاري ۽ پهلوان عبدالخالق پنجابي سخت مقابلو. هي مزاري ملا. واه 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 واه. ها مزاري. پهلوان مزاري ۽ عبدالخالق پنجابي. هيڏانهن پهلوان مزاري ها مٿي ڪر مٿي ڪر قابو ڪر ها ائين ڪر مڙسي ڪر هل هاڻي هٿن تي اچجان هٿن تي هيڏانهن دوست چون ٿا مزاري کي چئو هٿن تي اچي پوء سڀئي توکي انعام ڏيندا واه مزاري واه ڪون ٿا توکي ٻڌن تون هٿن تي اچي پهلوان اچ هٿن تي پهلوان. लड़ाए बल्कि मैं 1000 रुपया भी नहीं कमाया है। आज जो ये गुलदस्ते का हमारा है, हम इसको नहीं छोड़ूंगा, हम चोट लगाएगा इसको, मैं असूल नहीं छोड़ूंगा इसको, ऐसा जमीन में लगाऊंगा जो इसका बाजू टूट जाएगा। معشوق رند، پهلوان پرويز بروهي، پهلوان ملا اختر جمالي. گل شير ۽ عرف گلو کي اپيل آهي اندر اچي. پهلوان سخت مقابلو آهي ملا ۽ پهلوان حاجي الله بخش جو 100 روپيا انعام آهي. ملا ۽ اختر جمالي تي 100 روپيا. پهلوان جمالي، پهلوان ملا. استاد باران ملي پيو محترم جناب علي حسن بروهي صاحب سان جيڪي هن پروگرام جا باني آهن ۽ وڏي مولا بخش سان مليو. 500 روپيا موڪليا آهن استاد ڏي مولا بخش بروهي صاحب، اهي مون وٽ موجود آهن. پهلوان. پهلوان. مٿي ۽ شاهد بلوچ صاحب جو ملا ۾ 100، هاڻي ٿي ويا 400، 300، 100 واحد جو 400 ۽ منير صاحب جو 100، هاڻي ٿي ويا 500. ملا هاڻي دعا گهر، ٿورو همت ڪر. ملا ۽ اختر جمالي ۽ پهلوان ۽ 100 روپيا افضل صاحب جو ٿي ويا، انعام ٿي ويو 600 روپيا. ملا ۽ جمالي پوئين ملا، ملا ۽ جمالي، ملا ۽ جمالي سخت مقابلو آهي. ها ملا، ها ملا، ها ملا، هل ملا ماريو، واه ملا واه، بس ادا بس ملا بس، هل هي جهڙو ڪاٺ جو ٺهيل هجي ملا، ها ملا ڇڏ بس. هي گلدستي شاگرد کي هروڀرو ڌڪ ڏيندو. هل ملا ناڪ ڪري ڇڏي، هروڀرو وڃي ڌڪ ڏي. واه واه پهلوان معشوق ۽ پهلوان پرويز، واه واه معشوق واه، اهو معشوق رند. سخت مقابلو آهي، مقابلو جاري آهي. پهلوان زاهد بروهي ۽ پهلوان آدم رند سخت مقابلو آهي، مقابلو جاري آهي. پهلوان آدم رند ۽ پهلوان واه واه ها پهلوان زاهد، زاهد بروهي، زاهد بروهي، آدم رند، آدم رند، زاهد بروهي. اڇي سلوار سان زاهد بروهي آهي، ٻار وڏا آهن. ٻيو پهلوان آدم رند آهي. ها آدم، ها زاهد. ها زاهد مڙسي ڪر زاهد مڙسي ڪر. پهلوان سخت مقابلو آ. مقابلو سخت آهي مقابلو جاري آ ٻيا ويهي رهو. پهلوان محمد پهلوان زاهد ۽ پهلوان آدم رند سخت مقابلو آ. سخت مقابلو آهي بابا پهلوان واه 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 زاهد بروهي واه لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. ننڍڙي زاهد بروهي کي گهريرو علي حسن بروهي صاحب ڏيندو 200. هڪڙي ڀرپور تاڙي وڄائي زور سان لڳي تاڙي. لڳي تاڙي لڳي تاڙي اگر تاڙي ۾ ٿورو ساٿ ڏيو مهرباني توهان جي. پهلوان گلدستو پهلوان رزاق شيدي جو حسنات هتي جا معزز ۽ بزرگ آهن پاڻ وڏيرا آهن جن جو هميشه مير حسن عرف منا پهلوان جناب نازڪ صاحب هڪڙو منٽ گلدستا نازڪ صاحب روڪيا پهلوان گلدستو ۽ پهلوان پهلوان گلدستو پهلوان رزاق شيدي. پهلوان مقابلو جاري آهي پهلوان. سخت مقابلو آهي مقابلو جاري آهي پهلوان جليل پٺاڻ صاحب لاء مل پوئين آهي مقابلو سخت آهي پهلوان اجي پهلوان منظور ڀٽي منظور ڀٽي مختيار عالماڻي پهلوان سخت مقابلو آهي پهلوان رزاق شيدي، پهلوان گلدستو، گلدستو خاصخيلي، عبدالرزاق شيدي. 200 روپيا انعام آهي. پهلوان سخت مقابلو. گلدستو ۽ پهلوان. روپيا بل آهي جناب جليل پٺاڻ جو هاڻي ٿي ويا 850. ۽ 100 روپيا خان محمد شورو ۽ پهلوان سڪندر بروهي تي هاڻي ٿي ويا 1350 هيڏانهن 850. ۽ 50 روپيا خالان جو هاڻي ٿي ويا 900 روپيا گلدستو ۽ شيدي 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 ۽ گلدستو قابو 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 واه گلدستا واه گلدستا واه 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 گلدستا واه واه گلدستا واه هل هل مان ملو ڦاسي ويو ڦاسي ويو ملو وڃي شاگرد کي ڌڪ ڏئي ويو واه واه. 500 روپيا اچ رضائي صاحب هوٽل واري ڏنو انعام پهلوان حاجي آ منظور ڀٽي قدر ڪيو گلدستي جو دل کولي قدر ڪيو سڀئي هزار. واه واه پهلوان هاڻي 600 روپيا بل ٿي ويو پهلوان شاهنواز پهلوان مختيار عالماڻي مل پهرين مقابلو سخت. پهلوان چيلنج مقابلو آ ٻئي ڀلا پهلوان چوٽي جا پهرين جوڙي جا پهلوان پهلوان مختيار عالماڻي مل ها پوئين پوئين آخري تي پهرين دن آهي ٿيندو ٿيندو چيلنج مقابلو هيڏانهن ٽي جوڙن جي مان اپيل ڪيان ٿو پورن اميرن کي فائنل واري جوڙي ٽي جوڙي جي. واه واه بروهي واه واه شاهه نواب بروهي معشوق 500 ٿي ويندا ادا 100 ڏي باريجن صاحب کان 100 وٺ باريجن صاحب کان ها هي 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 اهي ڀلڙ پهلوان آهن. ڌڪا لائي، اهي وارا، اهي پٽ، اهي اندريان، واه ڙي واه، واه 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 زاده، واه زاده پٽ، هائي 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 بس بس، واه پٽ واه، بس بابا بس، انعام ڏيو بروهيء کي. هٿ وڄ خان بهادر. اذان ۾ 10 منٽ رهجي ويا آهن. ملاکڙو ڪري ڏيکاريو. هاء وي چريا پنجابي تنهنجي غيرت. چريو پچيو آ ڇورو مٿي پچي پيو. چريو پچيو آ ڇورو پچي پيو. چيلنج مقابلو آ پٽ. ها چريا. ها هن جوڙي تي واه واه خان بهادر شورا بس بس شورا بس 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 چيو ابا سو سو ڏنوس هن کي سو وٺ نه سو مولا بخش جڳهه وٺ سو وری آؤں سب نے میرے بھائیوں آپ کا ہم شکریہ ادا کرتے ہیں آپ لوگ ٹائم نکال کر آج ورسی شہید ہاں شہید کے ورسی پہ آپ لوگ آئے ہو ہم آپ کا شکریہ ادا کرتے ہیں علی سن بروہی صاحب کے طرف سے آپ کی بڑی مہربانی ہے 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 پہلوانا ہے پہلوانا ہے پہلوانا بروهي روڪم اذان باقي 10 منٽ رهجي ويا هوشياري بس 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 يا بس يار واه مهربانيون هي پنهنجو ميلو خميسا ڳوٺ ۾ ڪندو آهي جنهن ۾ لکون روپيا خرچ ڪندو آهي گلستان جنرل ڪوثر منهنجو ڀاء به آهي جنهن مون ڏي 500 روپيا انعام موڪليو آ. گلستان صاحب جون مهربانيون. هٿ بچيا پهلوان گلدستو خاصخيلي 5200 روپيا انعام آ. پهلوان گلدستي پهلوان مولبي ۽ گلدستي تي هوشياري ٻچا خبردار پٽ ها چريا اچي وڃو پٽ اچي وڃو ٽائيم ناهي. ها ٻچا ٻچا. ها پٽ هوشياري پٽ هائي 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 گهمائي پيو ملو ملو گهمائي پيو ملو بچي پيو ملو گهمائي پيو 300 هوشياري 500 500 500 ها ها هوشياري هائي هائي دوستو یہ دیکھ سکتے ہو ہاں ہاں پتر ہاں ہائے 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 ہاں ہاں شاباش ہاں اچھا بچہ اچھا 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 ہائے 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 سدا پنهنجي هن پاسي هن پاسي ها اهي گڏ نه واه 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 زاهد واه زاهد تنهنجي چل هائي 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 اهو روڪم هتان هٽو ته سهي هتان هٽو ته سهي شاهه مريد لاء رضا آيو آ بروهي صاحب پاسي ٿيو پاسي ٿيو واه واه پهلوان مختيار عالماڻي بس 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 ميري ڀائي شهيد پير حسن عرف منا ڪي ياد ۾ ان ڪي برسي ڪي ياد ۾ يه ملاکڙا سنڌ ايسوسيئيشن ڪي طرف سي رکا گيا مين ان ڪا بيحد مشڪور هون جيسي ڪي ميري ٽيم ني پوري ميري ميري ساتھ ميري ساتھ اس ڪا بهت اجر ڪيا اور ميري ساتھ تعاون بهي ڪيا مين اس ڪا بيحد مشڪور هون اور ميري انتظاميه ڪس ڪس ڪا نام لون تو ايسي بهت هي مين سب ڪي ساتھ مختصر سا ڪرتا هون مين آئنده سال ڪي ليي ڀي انشاء الله مين 2020 ڪا ڀي آغاز ڪيا هي آج سي دن سي ڪي مين اسي سال ڀي انشاء الله مڙاڪڙا جاري رکون گا. Thank you شڪريه. मलाखड़ा आज फाइनल हुआ, उनका इख्तिताम हुआ। खिताब कर रहे थे मोहतरम जनाब अली हसन बिरोही साहब, जो इस बरसी के इस प्रोग्राम के बानी थे, और तमाम उनके साथ हैं अब्दुल अजीज साहब, गुल हसन बिरोही साहब और मोहम्मद अली बिरोही साहब। मलाखड़ा एसोसिएशन के जो हमारे सरबराह बहराम खान खास के लिए, और इस प्रोग्राम को मलाखड़े की तरफ से ऑर्गेनाइज किया मोहम्मद अली बिरोही साहब ने। तमाम शाकिन हजारों की तादाद में मिलकर ये मलाखड़ा देखा। इंशाल्लाह वडेरे अली हसन साहब ने ये वादा किया है कि अपने भाई मुन्ना की याद में हर साल इसी ग्राउंड में 3 रोजा मलाखड़ा मुनक्कद होगा। जो आने वाला साल है 2020, वो इससे भी बड़ा मलाखड़ा रखा जाएगा। और तमाम शौकीन को अभी से इत्तला है कि इंशाल्लाह आइंदा साल बहुत बड़ा प्रोग्राम किया जाएगा। आपकी सबकी बड़ी मेहरबानी। लाइक करो, सब्सक्राइब करो और बेल आइकन को क्लिक करो नई वीडियो के लिए।